ماستر پنهنجو فڪر ڪر، توکي وري ان نوران جو فڪر لڳو آهي. صبو، صبو، منهنجي ڪري هن معصوم تي جيڪا تهمت لڳي آهي، اها سچي ثابت ٿيندي. ڪجهه ڪونه ٿيندو ماستر، تون هتان هليو ويندين، سڀ ڪو ٺري ٺپري ماٺ ڪري وڃي ويهي رهندو. نه صابو، مون کي لڳي ٿو صابو ته اهو به توکي ڪنهن سمجهائي موڪليو آهي ته ماستر کي ڊيڄاري هتان ڀڄائي ڪڍ. واهه ڙي ماستر واهه، سڄڻن کي دشمن پيو سمجهين. مون ته تنهنجو ڀلو پئي ڪيو. نه صابو نه، آئون هتان ڪونه ويندس ۽ ڪن کولي ٻڌي ڇڏ، نه ئي وري چر ڏيندس. پوء ته توکي سڀ ڪو ڏوهه جو ڏوهاري سمجهندو. ڀلا پرائي راڄ ۾ تنهنجو ڪهڙو وس هلندو، ٻڌاء مون کي. ٺيڪ آهي، هل ته اوطاق تي هلون. آئون پاڻ ٿو وڃي ڳالهايان، هل. بابا چر تيار نه ٿيندو؟ بابا تيار آ بابا ماستر کي وٺي اچو. نورا او نورا تون رو ته نه، روئي روئي پنهنجا حال وڃائي ڇڏيندين، ٻين کي ڇا ٿيندو؟ ادي رب جو واسطو اٿئي مون کي ڪٿان کان زهر آڻي ڏي. ۽ چئين ڇا پئي؟ زهر کائين تنهنجا دشمن. اهڙي جيئڻ کان ته موئي چڱي آهيان. اي چري، تنهنجو ڪو ڏوهه ڪونهي، تون ته بي پاپ آهين. بنا ڏوهه جي ڏوهاري ته آهيان نه. ايڏي خواري کان پوء آئون ڪهڙو منهن کڻي هلنديس. چاچا پٽيل ته ڏاهو ماڻهو آهي، اهو به ڳالهه نٿو سمجهي. مون کي ماريو بابا جي ڪاوڙ آهي. ان کان ته ڌڪ هڻي پورو ڪري ڇڏيم ته چڱو. اي چري، تون رو نه. مالڪ کي وڏي طاقت آهي. من کان منهنجي رب کي ٻاجهه پوي. ادي، الله سائين امان کي ته وٺي ويو، باقي بابا ان به ڌڪاري ڇڏيو. آئون آهيان ئي نڀاڳي. پوء اس به اچي وئي. ادا. ڇا ٿيو جي؟ ڇا ٿيو؟ خير ته آهي؟ ٻڌاء ته سهي ڪجهه ڀلا. بابا ڪٿي آهي؟ تون رو ته نه، آئون پاڻهي سڄي ڳالهه عرس کي ڪري ٿي ٻڌايان. اڙي هي ماستر وري هتي ڪيئن؟ صابو! جي سچا مرشد. ماستر کي چرڻ تي وٺي هل. مون کي اوهان سان ڪجهه ڳالهائڻو آهي. بابا جيڪو فيصلو ٿيڻو هو سو ٿي ويو. هاڻي ٻي ڳالهه ڪانه ٿيندي. فيصلو؟ ڪهڙو فيصلو؟ ڇا جو فيصلو؟ منهنجي ڳالهه ٻڌڻ کان سواء جيڪو به فيصلو ٿيو آهي، اهو مون کي قبول ناهي. آئون ٿو چوان چر ڏيندي يا نه؟ نه! هاڻي ٻڌو، ماستر چر نه ٿو ڏئي. ان جي معنيٰ ته ماستر ڏوهه جو ڏوهاري آهي. سچا مرشد، ماستر ڪو مٿان ڪونه لهي آيو آ ڀاء، مڃيندو ڪونه جو. پهرين منهنجي ڳالهه ٻڌو، پوء جيڪڏهن مون تي ڏوهه ثابت ٿئي ته آئون هر سزا مڃڻ لاء تيار آهيان. پر ڏوهه توتي ثابت ٿي چڪو آ، ٻڌائيندين وري ڇا؟ بابا ماستر جي ڳالهه ٻڌو. فيصلو ڪو ڀڳو ڪونه ٿو وڃي. ها ابا ماستر، تون ٻڌاء ابا. چاچا بچل، ڪپڙو آئون اس جي چوڻ تي وٺي آيو هوس. اس وري ڪير آهي؟ ابا اهو پٽيل جو پٽ آهي. ها، عرس کي وٺي اچو هتي. وٺي اچوس. سائين، عرس هتي ڪونهي، پنهنجي ماسيء جي ڳوٺ ويو آهي. واهه ڙي ماستر واهه، ڏاڍو سياڻو آهين. اهڙي ماڻهوء جو نالو ورتو اٿس جيڪو هتي آهي ئي ڪونه. عرس ولايت ناهي ويل، کيس سڏائي اوهين پڇي سگهوس ٿا. جيستائين عرس اچي، تيسيتائين اسان هتي ڪونه رهي پونداسين. نه بابا نه، اسان واندا ڪونه آهيون ايترا. چاچا مرشد، راڄ فيصلو ڪري ڇڏيو آ ڀاء، راڄ کان مٿي ڪو به ڪونهي ڪو ها. ها، هاڻي ٻڌاء، چر ڏئي ٿو يا نه؟ بابا، او بابا. اي عرس وري ڪٿان آيو؟ بابا منهنجي ڳالهه ته ٻڌو. ڇا ري، خير ته آهي؟ بابا اهو ڪپڙو مون گهرايو هو. استاد کي پئسا به مون ڏنا هئا. تو وٽ پئسا ڪٿان آيا؟ بابا تو مون کي 200 رپيا ڪونه ڏنا هئا؟ ها پر اهي ته مون توکي ماسيء وٽ وڃڻ لاء ڏنا هئا. اهي آئون استاد کي ڏئي ويو هوس. اي هاڻي بس ٻيو ڳالهه چٽي ٿي وئي. اي بابا ماستر جو ڪو ڏوهه ڪونهي. ائين مرشد. بابا پنهنجا پاڻ ۾ ڄاڻو. خليفا. جي مرشد سائين. هل ته هلون. سچا مرشد، ماني ٻاني کائي وڃو ها نه سائين. نه بابا، هاڻي ترسڻ جو وقت ڪونهي. آ خليفا. حاضر مرشد سائين. صدق مرشد صدق، صدق مرشد صدق، صدق مرشد صدق، صدق. صدق مرشد صدق، صدق مرشد صدق، صدق. توبه توبه هي ابا عرس هي ابا پرين اڃا مرشد جي پٺ ڪونه ٿو ڇڏي. اري اما، اما هي ڇا پئي ڪرين؟ بس ڪر، بس ڪر منهنجي اما، بس ڪر، بس ڪر منهنجي اما، بس ڪر. بابا، بابا ان کان ته چڱو هو ته مون کي پنهنجي هٿن سان ماري ڇڏين ها. اما، آئون تنهنجو ڏوهاري آهيان. مون کان وڏي چڪ ٿي وئي منهنجي اما، مون کان وڏي چڪ ٿي وئي. بابا توهان به نوران کان گهٽ ۾ گهٽ پڇا ته ڪيو ها نه. بابا مون سان ڳالهايو ئي ڪونه ٿي. ڳالهه ڪيئن ٻڌي ها. ته پوء کڻي مون کي ئي گهرائي پڇا ڪيو ها. اڙي بابا آئون انڌو ٿي ويو هوس. منهنجو مغز ئي ڇڏائجي ويو بابا، منهنجو مغز ئي ڇڏائجي ويو هو. ايترڙي ڳالهه تي هيڏي خواري ٿي آ. آئون ته جهڙوڪر جيئري مري ويس. نه اما نه، الله توکي پنهنجي عزت ۽ امان ۾ رکندو منهنجي جيجل اما، الله توکي پنهنجي عزت ۽ امان ۾ رکندو. بابا. صدق مرشد صدق صدق. توبه توبه هي ابا عرس هي ابا پرين اڃا مرشد جي پٺ ڪونه ٿو ڇڏي. اري اما، اما هي ڇا پئي ڪرين؟ بس ڪر، بس ڪر منهنجي اما، بس ڪر، بس ڪر منهنجي اما، بس ڪر. بابا، بابا ان کان ته چڱو هو ته مون کي پنهنجي هٿن سان ماري ڇڏين ها. اما، آئون تنهنجو ڏوهاري آهيان. مون کان وڏي چڪ ٿي وئي منهنجي اما، مون کان وڏي چڪ ٿي وئي. بابا توهان به نوران کان گهٽ ۾ گهٽ پڇا ته ڪيو ها نه. بابا مون سان ڳالهايو ئي ڪونه ٿي. ڳالهه ڪيئن ٻڌي ها. ته پوء کڻي مون کي ئي گهرائي پڇا ڪيو ها. اڙي بابا آئون انڌو ٿي ويو هوس. منهنجو مغز ئي ڇڏائجي ويو بابا، منهنجو مغز ئي ڇڏائجي ويو. ايترڙي ڳالهه تي هيڏي خواري ٿي آ. آئون ته جهڙوڪر جيئري مري ويس. نه اما نه، الله توکي پنهنجي عزت امان ۾ رکندو منهنجي جيجل اما، الله توکي. نه، الله توکي پنهنجي عزت امان ۾ رکندو منهنجي جيجل اما، الله توکي پنهنجي عزت امان ۾ رکندو. بابا، ايڏي خواري کان پوء ڪهڙو مان، ڪهڙي عزت؟ اڙي اما، هاڻي ته سڄي ڳالهه چٽي ٿي وئي آهي. جن تو تي ڏوهه هنيو، الله انهن جو منهن ڪارو ڪيو اما، الله انهن جو منهن ڪارو ڪيو آهي. آئون جيڪڏهن هتي هجان ته اهڙي ڳالهه ئي ڪانه ٿئي ها. اڙي بابا، تڏهن ته چوان ٿو ته ماشاءالله اچي جوان ٿيو آهين. پنهنجي گهر ۾ اچي ويهه بابا، پنهنجي گهر ۾ اچي ويهه. ادا، هاڻي مون کي ايڪلو ڪري نه وڃجانء. نه ادي، هاڻي آئون ڪڏهن ڪونه ويندس. شڪر آهي، الله توکي ساڃهه ڏي بابا، الله توکي ساڃهه ڏي. اما، اما هاڻي ته خوش ٿي، هان؟ هاڻي ته خوش ٿي منهنجي ماء، هاڻي ته خوش ٿي. اي اما نورا، او اما نورا، اي اما، اي خوش ته آهين نه؟ اي ها اما، اي نه ڀلي ڪار نه کيڪار، اي اهڙي ڪڏهن کان ٿي آهين؟ ماسي ڏاڍي کان موج پڪي آهين. ها، اي اهو ڇا پئي چوين؟ تو مون سان هيڏو هاڃو ڪيو، مون تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو هو؟ اي اما، قسم سان اي مون ڪجهه به ڪونه ڪيو آهي. سڄي ڳوٺ ۾ تو مون کي خوار خراب ڪيو آهي. تنهنجي ليکي اهو تو ڪجهه به ڪونه ڪيو آهي. اي مائي، خدا ڀر ڊڄ، اي اهو سڀ آئون ڇا لاء ڪندس؟ ها ماسي، تو ڪجهه به ڪونه ڪيو آهي. منهنجي قسمت ۾ اهو لکيل هو. اها باهه نه ٻاري اٿئي، جنهن کي تون پنهنجي هينئين جو هار ٿي سمجهين. وري آئون ڪنهن کي هينئين جو هار ٿي سمجهان؟ ۽ اها ساران ٻي ڪير؟ ساران؟ اها ڳالهه ان ڪڍي؟ هي ٻيو نه ته. ساران جي مون سان ڪهڙي دشمني آهي؟ الله جي امڙ، مون کي ڪهڙي خبر. هاڻ ٺهيو ماسي، ٻار آئون به ڪونه آهيان. ڪيو سڀ تو، هاڻي وري ويچاري ساران تي پئي. اي امڙ، هي آئون ته توکي پنهنجي ڌيء ڪري ٿي سمجهان. اي آئون تنهنجي گلا ڪيئن ڪندس؟ ڌيء سمجهين ها ته ائين نه ڪرين ها. ها امڙ، اها چڪ مون کان برابر ٿي آهي جو مون سارا سان وڃي ڳالهه ڪئي. اي پر مون کي ڪهڙي خبر ته اها مون کي وڃي ٻڌائيندي. تو سارا کان سواء ٻئي ڪنهن ماڻهو سان ڳالهه نه ڪئي آهي؟ اي امڙ، مون کي مٺي نور جو قسم، اي منهنجي زبان سڙي جو آئون ڪوڙ ڳالهايان. چاچي مولوي صاحب اها ڳالهه ساران ڪئي؟ اي ٻيو نه ته، اي سچي مرشد کي به مولويء وڃي ٻڌايو آ. ها. شابس هجي سارنگ، شابس هجي. اي الله! ويچاري اڪيلي نياڻيء سان هيڏو هاڃو ٿي ويو. ان بڇڙائيء ۾ تنهنجي پٽ جو به وڏو هٿ هو. عبدالله اهڙو آهي؟ ٻيو نه ته مڙس ڏاڍي غيرت پئي کاڌي. تو سمجهايس ڪونه؟ اي مون کان پري پري پئي هليو، جهڙوڪر مون کي سڃاتائين ڪونه ٿي. نه نه، ائين ڪيئن ڪندو؟ ٻيو نه ته جت ڏس مرشد جي پٺيان پٺيان پئي هليو. اي الله! مرشد جو خليفو ٿيو آ ڇا؟ ڌوڙ اٿس منهن ۾، ڪارو اٿس منهن، ڏسجانء، ڏسجانء اهو مرشد اهڙو بڇڙو ڪندس جو ڏٺي ڪونه سڃاپندو. بڇڙا ٿين دشمن، ٻچڙي کي پٽ ته نه. باقي دعائون ڏيانس، ماء پيء کي ڪهڙو خوش ڪيو اٿس، ٻڌاء؟ الله ساڃهه ڏيندس. اهڙن نالائقن کي ساڃهه آئي. هه. ڀلا هڪڙي ڳالهه چوانء، تون الائي مڃيندين الائي نه. ماڻهو آهيان، ڍور ڪونه آهيان، جي مڃڻ جهڙي هوندي ته مڃيندس. شادي ڪرايونس، پوء من سڌري پوي. نوران ڀاء جي ڌيء اٿئي، ڇو ٿي هن ويچاري معصوم جي حياتي خراب ڪرين؟ عبدالله جي نوران سان گهڻي دل آهي، هروڀرو ڏکيو ڪونه ڪندس. نوران سان دل اٿس، هه، تڏهن ٻين سان گڏجي ان ويچاري کي خوار ڪيائين. اها ته عبدالله بي واجبي ڪئي آهي. هاڻي تون ٻڌاء، ادو آچر ڪيئن سڱ ڏيندو؟ ادو آچر پاڻ سان ناهڪار ڪونه ڪندو. ادو اهڙو ڪونهي. آئون ته ادي آچر جي سامهون منهن مٿي ڪري ڳالهائي ئي ڪونه سگهندس. ادا سان آئون پاڻهي ڳالهائيندس. منهنجو چوڻ ڪونه موٽائيندو. ڀلي، پر پهرين تنهنجو اهو سڌريل پٽ مرشد جي اوتاري مان ته نڪري. تون وڃي وٺي اچي اٿس. اهڙو خان صاحب ٿي ويو جو پاڻ هلي وڃان. الائجي متان ڊپ کان گهر نه ايندو هجي. چڱو، تون چئين ٿي ٺيڪ آ، پوء آئون پاڻ. ماستر هن ڀيري به بچي ويو. اهو پٽيل وارو ڇورو الاجي ڪٿان اچي نڪتو. ڪم واهه جو ٿي وڃي ها پر ڦٽي ويو. اڙي پرواهه نه ڪر عبدالله. اڙي ماستر آخر ڪيستائين بچندو؟ اڙي سچو مرشد سر رولائي ڇڏيندس ها. الاجي ڪڏهن. اڙي توکي ته سدائين تڪڙ هوندي آهي. اڙي تنهنجي انهي تڪڙ ئي ته سڄو ڪم ڦٽايو آهي. منهنجي ڪري ڪم ڦٽيو وڃي. ٻيو نه ته. اڙي نڀاڳ تنهنجي جند ڇڏي ته ڪم سڻائو ٿئي. آئون ڀانيان ٿو جو سڄي عمر نڀاڳ کڻي پيو رهندس. پنهنجا افعال ڏسي ڪونه ٿو، باقي ڏوهه ڀاڳ کي. ڀلي ڪري آئين بچل خان، ڀلي ڪري آئين. اچ اچ ويهه ويهه. آئون ويهڻ ڪونه آيو آهيان. سچي مرشد جي آستان تي ڪاوڙ ڪونه ڪبي آهي. ها. مرشد ڪونهي ڇا؟ پاڻ آرامي آهن. ڪم هجي ته حڪم ڪر. نه، مون کي مرشد ۾ ڪم ڪونهي. مون کي ته عبدالله سان ڳالهائڻو آهي. ها، ڀلي ڳالهايو. پيء پٽ آهيو، ڀلي نويڪلائي ۾ ڳالهايو. چڱو، آئون هلان ٿو. صدق مرشد صدق. صدق مرشد صدق. صدق. عبدالله، پٽ هاڻي منهنجي ڳالهه ٻڌ. آئون توسان وڙهڻ يا جهيڙو ڪرڻ ڪونه آيو آهيان. بابو آهين، وڙهندي ته آئون ڇا ڪندس؟ جي توکي اڃا به ايتري ساڃهه آهي ته پٽ منهنجي ڳالهه مڃ. ڪهڙي ڳالهه؟ ماٺ ڪري مون سان گڏجي ڳوٺ هل. ماڻهين روئي روئي حال وڃائي ڇڏيا آهن. ڀلي. هاڻي تون گهر هل ته آئون ۽ ماڻهين مامي جي ڳوٺ وينداسين. ماما اچر جي ڳوٺ ڇا جي لاء ٿا وڃو؟ صفا ڪو چريو آهين. پٽ، تنهنجي شاديء جا ڏينهن ٻڌڻ وينداسين، ٻيو ڇا جي لاء وينداسين؟ بابا آئون نوران سان شادي ڪونه ڪندس. ها؟ ها؟ ڇا چئي؟ ڇا چئي؟ نوران سان شادي ڪونه ڪندين؟ ڇو؟ آئون ڪو بيغيرت ڪونه آهيان. ها، تون غيرتمند آهين، باقي اسان بيغيرت آهيون. تون غيرتمند آهين، اسان بيغيرت آهيون. ٻڏي نٿو مرين، نياڻيء تي تهمت هڻي تون پاڻ کي غيرتمند ٿو سمجهين. بيغيرت! اڄ کان پوء. اڄ کان پوء مون توکي موهه سان ساڙيو، مون توکي موهه سان ساڙيو، بي غيرت ڪنهن شيء جا نڀاڳا. اولاد شل نه بي حياء ٿئي. مائٽ رسل ويچارو ٿيو پيو آهي. سڳي مامي جي ڌيء کي هن سڄي جڳ ۾ خوار ڪيو، هن کي شرم به ڪونه آيو. هو ته پاڻ کي وڏو غيرت وارو ٿو سمجهي. ڌوڙ پئي آ هن جي عقل تي. ٻڌ، ادا سان اها ڳالهه نه ڪجانء، ڏک ٿيندس. آئون چريو ٿيو آهيان جو وڃي ادي آچر کي اها ڳالهه ٻڌائيندس، پر هن کي ان ڳالهه جي خبر ضرور پوندي. اها ڳالهه تنهنجي ۽ عبدالله جي وچ ۾ ٿي آهي. عبدالله پاڻ ته وڃي ڪونه ٻڌائيندو. عبدالله جي پرڪارن جي خبر ڪانه اٿئي. اوتاري ۾ ويهي چڪي پيئندو، پوء سڀ ٻاڦيندو. عبدالله اوتاري ۾ موالين سان گڏ هوندو آهي ڇا؟ ٻيو نه ته شل دشمن جو اولاد به اهڙو نه کري، جهڙو پنهنجو عبدالله کريو آهي. مرشد لاء ڪهڙا ڦيڻا پڙهيا آهن عبدالله تي، هن جو در ڇڏي ئي ڪونه ٿو. ٻڌ، آئون ڀانيان ٿو جيڪا مينهن عبدالله وٿاڻ مان ڪاهي ويو هو نه، اها پڪ ان مرشد کي ڏني هوندي. الائجي، عبدالله سچي ڳالهه ته ٻڌائي ڪونه ٿو. باقي عبدالله مرشد جو مائٽ آ، جو اتي اوتاري ۾ ويهاريون ويٺو اٿس. مرشد پاڻ اولادي اوقادي آهي. الله کان ڊڄي به ڪونه ٿو. مرشد کي سڀ معاف آ، جيئن وڻيس تيئن ڪري. الله جي ذات ڏاڍي آهي. اڃا تائين ته الله مرشد کي ڊگهي رسي ڏني آ. بچل هتي اچي عبدالله کي تماچو هڻي وڃي، سو به منهنجي آستان تي. مرشد سائين قهر ٿي ويو. اڄ ڏينهن تائين ڪنهن کي به ايڏي همت ڪانه ٿي آهي. خليفا، تو به ڪجهه ڪونه ڪيو. بچل ائين آرام سان هتان نڪري هليو ويو. مرشد سائين، آئون عبدالله جي ڪري مڙي ويس نه ته. بچل کي منهنجي جلال جي اڃا خبر ڪانه پئي آهي. ان مهل آئون هتي هجان ها ته بچل سڄي عمر ياد ڪري ها. هائو مرشد سائين، بچل جا ڀاڳ زور هئا، بچي ويو. سائين، پيء هو، ان ڪري آء به ماٺ ٿي ويس سائين. اڙي پيء پٽ ٻاهر وڃي وڙهو ها، آستان تي ته خشت نه ڪريو ها. سائين، ڏوهه ته بابا جو آهي، پر سائين مون کي بخش ڪيو، آء هن در جو نوڪر آهيان سائين. مرشد سائين، عبدالله پاڻ سان سچو آهي. اها ته مون کي خبر آهي، نه ته اڄ عبدالله کي ٽپ نه کڻائي ڇڏيان ها. سائين، مون کي لوڌي به ڪڍندو نه ته به آء هي در ڪونه ڇڏيندس سائين. چئو چئو، ويٺو ويٺو. مرشد سائين، عبدالله آهي وڏو غيرت وارو. برابر برابر، اهي مڙسن جا پار آهن. جنهن ڇوڪريء جي ايڏي خواري ٿي آهي، ان سان ڀلا شادي ڪيئن ڪندو؟ مرشد سائين، عبدالله جي ته ان ڇوڪريء سان دل به گهڻي هئي. ۽ اسان به چلا ڪڍيا هئا ته جلدي ڪم ٿئيس. بس سچا مرشد، مون ان ڳالهه تان هٿ کنيو. مون کي نور سان هاڻي شادي ڪانهي ڪرڻي سائين. شاباس! غيرت انهيء کي چئبو آهي خليفا. واه ڙي عبدالله واه، واه ڙي عبدالله واه، مڃي ڇڏيوسين. تون مڙس ماڻهو آهين، ها. پر چل ٽڪو به ڪونه لهي. پر عبدالله جهڙو پٽ الائجي ڪيئن ڄائوس. بس مرشد سائين، ڍلن پيٽان ڀلا ۽ ڀلن پيٽان ڍلا، مڙئي زمانو پيو هلي. السلام عليڪم. وعليڪم السلام واه سائين واه اڄ ڀلا گهڻن ڏينهن کان پوء ٻئي يار پاڻ ۾ گڏ پيا نظر اچو ويو. پر عرس بي وفا آهي. ها ڪيئن ڀلا. استاد آئون ڳوٺ ۾ ڪونه ٿو رهان نه، ان ڪري ٿو چوين. استاد آئون سچ ٿو چوان نه؟ ها حسين، اها ڳالهه ته لڳي. پر استاد هاڻ آئون ڳوٺ ڇڏي ڪونه ويندس. سچي؟ استاد عرس تي اعتبار ڪونهي. ڏس ڏس، تنهنجي دوست کي ئي ڪهڙين ڳالهين تي اعتبار ڪونهي. نه نه استاد، هاڻي وري پڪ ڪري سمجهه. ها، آهي ته اها ڳالهه به سٺي، پر عرس، موسي واري ڳالهه مون کي وڌيڪ ٿي دل سان لڳي. الائي جي ڪيئن استاد؟ ڏس نه، توکي ياد آهي، تو هڪڙو دفعو پهرين مون سان واعدو ڪيو هو، اهو ئي اڃا پورو نه ڪيو اٿئي. استاد پڙهڻ وارو واعدو نه؟ ها. استاد اهو واعدو پورو ڪرڻ ته اڄ آيا آهيون. واقعي؟ استاد عرس ۽ آئون هاڻي ٻئي طور پڙهنداسين. موسيٰ تون به؟ واه واه، پوء دير ڇا جي آهي؟ بس ته پوء اڄ ئي کان ٿا پڙهائي شروع ڪيون. هي مون توهان جي لاء ڪتاب آندا آهن. پٽ هي تنهنجو ڪتاب ۽ هي ٺيڪ آهي نه پٽ؟ هاڻي هي ڪيو. پنهنجا پنهنجا ڪتاب کوليو. شاباش. بسم الله. ادي، ڇا آهي؟ ادي، مون کي امان موڪليو آهي. ڀانيان ٿي ماڻي جي دل اڃا ڪانه ڊاپي آهي. ادي، امان چيو آهي ته گهران ٿي وڃ. هه، ماڻي ڪڏهن کان وڏيري ٿي آهي؟ ماڻهو موڪلي مون کي گهرائي ٿي. الائجي. وڃي ماڻي کي چئو، آء سندس نوڪراڻي ڪانه آهيان. ادي، عرس ماستر وٽ اسڪول ۾ پڙهندو آهي نه؟ ها پوء، ماڻي پڻهين وري ڪا نئين ڳالهه ٺاهي هوندي. ادي، مون کي به پڙهڻ جو شوق آهي. اها ڳالهه وڃي ماڻي کي ٻڌاء، آئون ڇا ڪيان؟ ادي، تون چاچا پٽيل کي چئه، مون کي بابا کان موڪل وٺي ڏي. ماڻي ۽ پڻهين هاڻ پاڻ ۾ ٺهي ويا آهن. توکي موڪل ملي ويندي. سچي ادي؟ ها ها، هاڻ وڃ.